هي گهر آ، هن کي ڏس. ڪونهي ڇا گهر ۾؟ الله ڪري هجي. ڪير آ بابا ڪير آ؟ ڪير بابا ڪير آ؟ سائين توهان جي گهر ۾ جيڪو آ سو پاڻي جي لين ۾ مسئلو آ، ان ڪري آيا آهيون سائين، اها ٺاهڻي آ اسان کي. بابا توهان کي ڪنهن چيو آ ته منهنجي گهر ۾ پاڻي نٿو اچي؟ سائين توهان جي جيڪو آ گهر واري فون ڪئي هئي نه سائين، توهان جي جيڪو آ پاڻي جي لين خراب ٿي پئي آ، توهان جي گهر واري فون ڪئي آ جيڪر ٺاهي ڏي. اڙي بابا منهنجي گهر واري هتي آهي ئي ڪونه، اها پيڪن وئي آ، تو ڏي وري ڪيئن فون ڪئي اٿئين؟ سائين مان کي خبر آ، خبر آ سائين توهان جي گهر واري هتي ڪونهي، تڏهن ته مان آيو آهيان نه، باقي ڇا جي لاء آيو آهيان؟ ڇا؟ توکي ڪهڙي خبر ته منهنجي گهر واري هتي ڪونهي؟ ۽ توکي خبر پئي آ منهنجي هتي گهر واري ڪونهي، تون هتي آيو آهين تڏهن ڇا مطلب؟ سائين منهنجو مطلب آ ته توهان جي گهر واري هتي ناهي، اها پيڪن آ، توهان جي جيڪا گهر واري پنهنجي پيڪن ڏي آ، اتون انهي فون ڪئي هئي ته منهنجي گهر وڃو، منهنجو مڙس گهر آ، اتي جيڪو آ پاڻي جو مسئلو ٿي پيو آ ۽ جيڪو آ ان کي وڃي ٺاهي ڏيو لين، انهي جي ڪري آياسين سائين. اڇا اڇا ڀلي ڀلي توهان ڏسو، پر ڳالهه ته ٻڌو، هي پڪڙ جيڪا توهان کي هٿ ۾ آ اها ته بجلي وارا جيڪو آ ڪم ڪندا آهن بجلي واري اها آهي، يا توهان سان وري پاڻي وارو ڪم ڪيئن ڪندؤ نٽ بٽ ڪيئن کولندؤ؟ سائين توهان هن کي ڇڏيو نه، مان جيڪو آهي بجلي واري پڪڙ سان جيڪو آهي پاڻي وارو به ڪم ڪري ويندو آهيان لين جو، توهان اهو ڏسايو ته لين خراب ڪاٿي آهي، مان کي ڏسايو ته مان اها ٺاهيان. بابا اوڏي توهان پهريون هيڏي بورچي خاني ۾ ڏسو. ڪاٿي آهي بورچي خانو سائين؟ اڇا هي آهي. ها اچو سائين اچو مان کي ڏسايو. ها هلو سائين هلو هي سامهون آهي بورچي خانو هلو. سامهون هلو هلو اهو. مسئلو آهي سائين ٿورو پريشر ۾ جيڪو خرابي آهي، پاڻي جيڪو آهي نه ٻي لين مان توهان ڏي مڪس ٿي اچي ٿو، جنهن جو خراب آهي نه انهن جو اچي ٿو. توهان هاڻي ائين ڪيو توهان اچو هن کي جيڪو آهي هتي آڱر وجهي بيهي رهو ته مان مٿي ڏسي اچان، پريشر چيڪ ڪندم، توهان هن کي جلدي بيهو. ها سائين توهان نڪرو نڪرو مان ڏسانس. اڇا هن ۾ آڱر وجهي ويهي رهان. جلدي ڪيو سائين، پوء توهان ڏسڻ واري ڪيوس نه سائين. مان هتي ويهان ٿوس. ويهو سائين ويهو، توهان هٿ وجهي ويهوس. مان ڏسان ٿو اٿجو نه هالي جيستائين مان چوان. هي ته وڏا سامان پيا آهن. آچار به، آها استري به، او ٽچ موبائل. ڇا کڻي ڇا کڻان؟ اچي نه وڃي چندو. اڙي ابا جلدي ڪر، ڪاڏي مري وئين؟ هن منهنجي آڱر سڪي وئي ته. الائي ڇا ٿو ڪري نڀاڳو. اچان سائين پختو ڪري ويهجو، هن کي هٿ وجهي مان سائين اهڙو چيڪ ڪيان ٿورو. ڇا پئي کڻان؟ ڇا پئي؟ باجڪو پيو آ. کڻي وٺان نڀاڳو، ٿڪ نه پوي. آڱر ۾ سور پئجي ويس ته اٿيو ويندو نڀاڳو. هن ۾ به سينگار هوندا، پئسا هوندا. گهر واري کي چيو ته مان وٺي آيو آهيان بازار ۾ تنهنجي لاء پرس تي سينگار. الائي ڪهڙي خبر چوري ڪيا. استري به يڪا ڪونه هئي ڏس پاڻ وٽ شرٽ پائي گهمندا هئا بنا استري جي. ها ها چٽپٽو آچار ٻار ٻار کائيندا دوائون ڪندا. اڙي پتر به هتي پيانس نه اچي ويندو، ٿڪي پوندم ته گهر وڃي پيندومانس. هي الائي ڇا آهي؟ هي ڇا جي آهي؟ ڇا جي آهي؟ هوندو ڪجهه ماڻهن کي ڪرڻ چيڪ ڪندا هوندا. يا به ڪم يا پئسا ته ڪڍي نه اسان کي ڪهڙو وري بجلي نه هجي ڪيئن ته وري چوري ۾ اسان وري حرام ٿي وڃون. ڪيئن ڪيان؟ ڇا ڪيان؟ ڇڏي ٻاهر موبائل ٿو کڻان. هي به کڻان نه گرمي ۾ ڪم مستري يا چور آهي ڪلاڪ ٿيو آهي دماغ ويا سر تي سڪي آوان ڏسان ٿو ڏسان ٿو. اڙي هلا ڀاء ته منهنجي آڱر سڪي وئي ڀلا ڇا چڱو هلي ٿو پاڻي اڄ وري رات ڀر زور سان ٺاهيان ٺاهيان ٺهيل کي ڇا ٺاهيندي نه. سائين ويو ويو بس هاڻي مان هيڏو چيڪ ڪري آيان مان اچان ٿو توهان 2 منٽ ويو. باهه لڳي ڪا سر کي، اسان کي تڙ ڪرڻو آهي، هاڻي وڃڻو آهي ڊيوٽي تي، هيڏي ۾ سيڙائي ويهي رهي، مان اٿيم تڙ ڪر. هلي نٿو ري ڀاڳا، اونئي هلي ٿو چي هلندو آهي نه، ڇا ٺاهي ٿي اجلو ڪري ٻاهر بندوق لڳيس، ڪهڙو ڀوڪارو اٿس، ڇڙو ته رڙيون ٿو ڪري، بس هڪڙو منٽ بيهه، هڪڙو منٽ بيهه، پريشر چيڪ ڪيان ٿو. وڏي باهه لڳي ڇڏيس، مان چوان ٿو بس ائين تڙ ڪيان پاڻي ته هلي ٿو هن ڀاڳي کي ڪڍانس وڃي ڪري ڀتر هڻي هلي. ٺهيل کي ٺاهيان ته ٺاهي ٺاهي ماڻهن کي پئسو ناهي هلي ڇا زور سان اچي معنيٰ هڪ ڇڏيس ڪيترو باهه ڏي سر کي ڏسانس ٿو ڪاڏي مار پئسي جو. اي ماري ڇڏي پوء ته ڌڪ به لڳي ويو. بندوق لڳا ڪاڏي وئي؟ ويو ڪاڏي ڀڃڻو پئي. ڪلاڪ ٿيو مان ڪريو. اڙي ڪاڏي وئين؟ اڙي ڪاڏي وئين تان؟ او بندوق لڳا مستري ڪاٿي آ؟ ڪوئي ڪاڏي ڪاڏي؟ اڳوڻو ته ڳالهائي پيو. ڪمري ۾ ته نه ويو نه بابا. هتي ته ڪونهي. اڙي سامان سامان منهنجو ڪاڏي ويو؟ هتي پرس پئي هئي، هتي استري پئي هئي، هتي بوتل پئي آ، آچار پيو هيو، موبائل به. ڪا باهه لڳي اسٽور هيو ڇا؟ باقي آ پکو به ڪونهي. ايلي باقي ته اڳي شڪ هيو ته هي دماغو ٺهيل کي ٺاهڻ آيو آهي، اهو پڪ معنيٰ ڪو ٺڳ آ، چور آ. اتي مان ويا آهيان آڱر وجهي ويهه ته چيڪ ڪرايان پريشر پريشر هي پريشر کان اجلو ٻوڪارو منهنجو ڪري ويو پريشر ڪري ويو منهنجي ٻوٿ جو اي سڄو سامان سڙي ويو مان بندوق لڳي سڙي ڪاڏي ويو. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.